ایکوں بند کر ݙے بابے۔ تو ابتدا سے پہلے، تو انتہا کے بعد۔ توجہ ہے تساں دوستاں دی؟ کہہ لو۔ او ٹولی حال ٻیٹھی کریندی آپس وچ، او سامݨے ݙیکھو تو، او آپس دے حال ٻیٹھے کریندے، انہاں دے حال نہیں مُکے۔ آئے سارے کانڈھے دن سارے نال ہی الویندے، آپس دے حال لڳے پئے۔ او ٻئے اوݙو حال لڳے پئے، ٻیا اتھاں دے قنات کنے کھڑ تھئے۔ پر خدا دے بندے، سارے کنے نکمے، تہاکوں اساں لڳیوں، تہاݙی گزران جلسے والے ݙیہاڑے چلدی پئی ہے۔ محبت نال درود پاک پڑھو، محبت نال۔ میں تہاکوں جیویں شروع وچ عرض کیتے، تہاکوں آپ کوں چس آوے نبی تے درود پڑھݨ دی، جی محبت نال درود پاک پڑھو۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ تو ابتدا سے پہلے، تو انتہا کے بعد۔ ابتدا کنے پہلے، یعنی اڄݨ کئی شے نہ ہئی، تساں ہوں ویلے ہاوے۔ انتہا کے بعد، جیلے ہر شے مُک ویسی، ولا ہی ہوسو پئے۔ تو ابتدا سے پہلے، تو انتہا کے بعد۔ دنیا میں تو ابتدا سے پہلے، تو انتہا کے بعد، تجھ سا نہیں خدائی میں کوئی خدا کے بعد۔ سبحان اللہ۔ اللہ دے بعد جیڑھا عزتاں، جیڑھا شاناں، جیڑھے مرتبے، جیڑھا مقام ہے، جیڑھی حیثیت ہے، ساری میرے سوہݨے محمد دی ہے۔ سبحان اللہ۔ مٹھے آکھو سبحان اللہ۔ صلی اللہ علیہ۔ تو ابتدا سے پہلے، تو انتہا کے بعد، تجھ سا نہیں خدائی میں کوئی خدا کے بعد۔ سبحان اللہ۔ بھائی، دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، ابا احترام دے قابل، اماں احترام دے قابل، بھرا احترام دے قابل، استاد احترام دے قابل، لیڈر احترام دے قابل، پیر احترام دے قابل، اللہ دے ولی احترام دے قابل، عالم احترام دے قابل، دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ پہلے میرا نبی، پچھے سارے بعد وچ۔ ما مدحت محمدا بمقالتي ولكن مدحت مقالتي بمحمد۔ سبحان اللہ۔ شاعر نے آکھے، میاں، جیلے میں سوہݨے نبی سئیں دی شان بیان کرینداں تے وعظ کرینداں، میرے وعظ اور میرے بیان دی وجہ کنے میرے سوہݨے نبی دا درجہ اچا نہیں تھیندا، بلکہ جیلے میں اپݨے وعظ وچ سوہݨے دا ناں گھنداں، ایں ناں دی برکت نال اللہ میرے وعظ کوں شان عطا فرما ݙیندا۔ سبحان اللہ۔ قال النبي صلى الله عليه وسلم، قال الله تعالى، لولاك لما خلقت الأفلاك۔ سبحان اللہ۔ میرے سوہݨے نبی سئیں فرمایا، میرے رب دا سنیہا آئے۔ سبحان اللہ۔ ایکوں عربی اچ آہدن وحی۔ عموماً ایکوں عصری لوگ پڑھدن چا وحی۔ واؤ حا چھوٹی یا، وحی۔ اصل ہے وحی۔ وحی دا معنی تساں ایویں سمجھو، اساں بھرا سارے سادگی اچ، رب دا سنیہا آئے شاہ عرب دو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سنیہے آ ونڄن نا چنڳے چنڳے بندیاں دے۔ سبحان اللہ۔ تے دل باغ باغ تھی ویندے تے بندہ ݙسیندا ودا رہندے۔ سبحان اللہ۔ میکوں کئی سنیہا آن ݙتے سئیں، خیر المدارس ٻیٹھے ہاسے، قاری حنیف جلندھری صاحب تہاݙا ذکر کریندے ٻیٹھے ہن۔ سبحان اللہ۔ میں 10 بندے کوں ݙسے، ماشاءاللہ بھئی۔ میکوں راولپنڈی دے ساݙے مسئول ہن وفاق المدارس دے، حضرت قاضی عبدالرشید صاحب، سیلاب دے ݙینہہ ہوون تے میکوں فون کر تے آکھے نے، میں اس وقت کراچی حضرت شیخ الاسلام مولانا تقی عثمانی صاحب دامت برکاتہم العالیہ کے پاس بیٹھا ہوں اور انہوں نے مجھ سے سیلاب کے بارے میں حال حوال پوچھا ہے۔ میرا بیٹا آپ کے مدرسے کا آنکھوں دیکھا حال دیکھ کر مجھے بتایا، میں نے آپ کا نام لے کر انہیں یہ تذکرہ کیا کہ وہاں مولانا اتنی محنت کر رہے ہیں۔ انہوں نے کہا، ابھی میرے سامنے اسے فون کرو اور میری طرف سے انہیں سلام بھی دو اور ان کے کہو، ہمت کرو، ہم تمہارے ساتھ ہیں۔ یقین سمجھو، اوں ݙیہاڑے تھکاوٹ کیا، مہینے دی تھکاوٹ جو ہی لتھی ڳئی ہے، جو سارے سرخیل نے سب کوں سلام بھیج ݙتا۔ میرے پاک پیغمبر کنے جیلے سنیہا میرے رب دا آندا ہا، تساں اندازہ لاؤ میرے نبی دی خوشی دی کیا حالت۔ رب دے سنیہے، او بھائی، شیخ الاسلام دا سنیہا عزت والا، سارے ایم پی اے، ایم این اے سنیہا عزت والا، سرداریں دا کانڈھا تے سنیہا عزت والا، سارے ترین صاحب سارے کوں سݙے، ہر کہیں آکھیا، اچھا یار، پاݨی دا وارا تے ہے، چلو چھوڑ میاں۔ اچھا یار، شہر سودا گھنݨے، داݨے پیواوݨے۔ میں بابا کل چا پیویسوں، اڄ قسمت نال ترین صاحب سݙے، ساݙے ٻالیں دا استاد ہے، ساݙے ٻالیں دا مدرسہ ہے۔ اڄ اتھے وعظ اچ ڄلدوں۔ تساں ایں سنیہے کوں قدر دی نظر نال ݙیکھو۔ میں شیخ الاسلام دے سنیہے کوں قدر دی نظر نال ݙیکھاں۔ سیاسی ورکر اپݨے لیڈر دے سنیہے کوں عزت دی نظر نال ݙیکھے۔ پیو دے سنیہے کوں پتر عزت دی نظر نال ݙیکھے۔ بیوی اپݨے خاوند دے سنیہے کوں عزت دی نظر نال ݙیکھے۔ سارے سنیہے عزت والے، لیکن توجہ رکھائے، دل ٻدھ ٻہائے۔ سارے کنے معتبر سنیہا میݙے رب دا ہے، جیڑھا رب نے سوہݨے نبی دو عطا فرما ݙتے۔ اوندے بعد سنیہا کیڑھا عزت والا ہے؟ اوندے بعد سنیہا او عزت والا ہے جیڑھا میݙے سوہݨے نبی نے سوہݨے ابو بکر کوں عطا فرمائے، حضرت عمر کوں عطا فرمائے، سوہݨے عثمان کوں عطا فرمائے، حضرت علی کوں عطا فرمائے۔ ول کیندا سنیہا معتبر ہے؟ ول جیڑھا سنیہا صحابہ نے تابعین کوں عطا فرمائے۔ ول پیغام کیندا معتبر ہے؟ جیڑھا تابعین نے تبع تابعین کوں عطا فرمائے۔ ول کیندا پیغام معتبر ہے؟ تبع تابعین نے وقت دے محدثین کوں، وقت دے فقہا کوں عطا فرمائے۔ اللہ واسطے توجہ کراہے۔ ول سنیہا کیندا معتبر ہے؟ ول انہیں مجاہدین کوں ݙسے، ول انہیں مبلغین کوں ݙسے، ول مبلغین نے واعظین کوں ݙسے، ول او سنیہا عرب توں ٹریے، مصر وچ پہنچے، او پیغام مصر توں ٹریے، ترکی وچ پہنچے، ترکی کنے ٹریے، برصغیر وچ پہنچے، برصغیر وچ پہنچے، دلی کنے ٹریے، دیوبند وچ پہنچے، دیوبند کنے روانہ تھئے۔ سنیہا ٹردے ٹردے تیݙے ایں درسگاہ دی سٹیج تک پہنچ ڳئے۔ جیویں میݙے رب دے سنیہے دی خوشی میݙے نبی کوں تھئی ہے، ایویں ساکوں تھیوݨی چاہیے۔ یا اللہ، اے تیݙا سنیہا سوہݨے نبی دی برکت نال اساں تئیں پہنچ ڳئے۔ نبی دے سنیہے دا احترام کریندوں سارے؟ ہتھ کھڑا کر تے ݙسو۔ ادا ایں نا، ایں نا، ایں نا۔ میݙی دید ہے تیݙے تے۔ ناراض نہ تھیویں۔ جے تئیں میکوں توں 20 روپے ویلے دے نہ ݙیسیں، میں تیکوں ٻہݨ نہ ݙیساں۔ اے جلے ویلا ݙیوݨ ہوسی، میں نال چا ملیساں۔ میݙا پیار تھی ڳئے ہندے نال۔ پیار ہی کہیں کہیں نال تھیندے، ضروری تے نہیں ہر کہیں نال تھی ونڄے۔ سبحان اللہ۔ ضروری تے کہیں نہیں ہر کہیں نال تھی ونڄے۔ سبحان اللہ۔ کہیں آکھیا کیا اونکوں، لیلیٰ کوں، آکھے توں، رانجھے کوں آکھیو نے، مجنوں کوں، توں لیلیٰ دے پچھوں سݨیا تے وݙا دیوانہ تھیا ودیں، او تے کالے رنگ دی ہے۔ آکھے وے کملا، اپݨے اکھیں دا علاج کرا، میں کنے پچھ کینجھی ہے۔ سبحان اللہ۔ میں کنے پچھ کینجھی۔ اللہ پاک محبتیں کوں پیدا کرݨ والا میرا اللہ ہے۔ اے محبت ہے میرے ساتھیو۔ اے میرے پاک پیغمبر نال صحابہ دی محبت ہے۔ ہک رنگ دا گورا ہے، مالدار ہے، ساری برادری اوکوں مقدم منیندی ہے، سر تے پڳ رکھی ودے، ہر کہیں دے چھوٹے وݙے فیصلے اوہے کریندے، ٹاؤن دے، وسیب دے ممبر، کونسلر، جیڑھے کم اے کریندن، سارے کم اوہو کریندے۔ خاندانی نسبت کیا ہے؟ قریشی ہے، میرے نبی دا چاچا ہے، رنگ دا گورا ہے، پیسے والا بندہ ہے، کئی نوکر ہن، وݙی ساری ہک وساخ ہے، سارا ݙینہہ اتھی روٹی روزی چلدی پئی ہے، جیڑھا آندے خالی نہیں ول ویندا۔ ہک ٻیا ٻیٹھے، ہوندے در دے پروں ٻاہندے، میاں کون ہئیں؟ میں ایندے اٹھ چرینداں، رنگ دا کالا ہے، شکل تیݙی معائنجی، اوں والی کار سوہݨی نہیں، پیسہ میرا تے گھر تڑ کائنی، کھیسے میرے خالی ہن، رنگ میرا ایہو جیہا ہے، ول کیا وجہ تھئی ہے؟ توں اتھاں ٻیٹھی غریب ہئیں، اے تے مال والا ہے، عزتاں تاں ہیندے ہن۔ آؤ ہݨ عزتیں دا فیصلہ کرواؤں، کہیں کنے کرواؤں؟ میرے پاک پیغمبر فرمائے، میں جیلے معراج تے ڳیا، اسمان تے ڳیا، ہک اسمان تے نہیں، ݙوجھے تے نہیں، تریجھے تے نہیں، چوتھے تے نہیں، ستیں آسمان کراس کر ڳیوں۔ ستیں دے بعد سدرۃ المنتہیٰ، اونکوں کراس کر ڳیاں، بیت المعمور کعبہ آ ڳئے، اونکوں کراس کر ڳیاں، اڳوں رفرف آئی ہے، میں اوندے تے ٻہہ ڳیاں، ولا میں عرش تے چلا ڳیاں۔ ہک میں ہم، ہک میرا رب ہا، رب دی زیارت کر کے میکوں جنت ݙکھائی ڳئی ہے۔ جیلے جنت تے پہنچیاں، جنت دنیا وچ ݙو بندے ڳئے، ہک حضرت آدم ڳئے، ہک میرا سوہݨا محمد ڳئے۔ جنت کوں او منے جیندے نبی اکھیں نال ݙیکھن۔ مسلمانو، حضرت ابراہیم دا امتی جنت کوں سݨ کے منی ٻیٹھے، حضرت نوح دا امتی جنت کوں سݨ تے منی ٻیٹھے، جناب موسیٰ دا امتی جنت کوں سݨ تے منی ٻیٹھے۔ خوش تھی ونڄو، اساں جنت کوں منیے جو ساݙی جنت کوں ݙیکھݨ والا میݙا محمد عربی ہے۔